الحمد لله الحمد لله رب العالمين ولا عاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأزواجه وأصحابه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. صدق الله العلي العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. ڪرڙا ڏونگر گهڻي چاڙ مٿي چڙهندياس، منهنجو پيچ پنل سي پيري پنڌ ڪندياس. پيرن پنڌ ڇڏيو ٽنگن سي ترندياس، ٽنگن ٽرڻ ڇڏيو مت گوڏن سي گسڪندياس، گوڏن گسڪڻ ڇڏيو تيل سي چرندياس، تيل چرڻ ڇڏيو پٺن ڀر ليٽندياس، پٺن ليٽڻ ڇڏيو مت سيني سي سرندياس، سيني سرڻ ڇڏيو مت اکين سي ايندياس، ماڻهن ۾ ماڻهو ٿي گهر گهر ڳوليندياس، پکين ۾ پکي ٿي وڻ وڻ ووڙيندياس، جانورن ۾ جانور ٿي مت جهنگ جهنگ ڳوليندياس، پوءِ مليا ته ملندياس. نه ته گهوري جان محمد تان. سبحان الله سبحان الله. پير منهنجا بادشاهه جيلاني جليل دادلا درگاهه جا خاوند جا خليل حسيني هيڻو آهيان اطوار اٿم وسيل داتا منهنجي دل کي ڏي دلاسا دليل ذلت ڪيو ذليل رس بادشاهه بغداد جا. جهڻ پيئن جهنگل رهن، جهڻ پيئن جهنگل رهن، منهنجا مارو چارن مال. اٿي روز رسول جي هو سانگي ڪن پچار، اهڙا جني جا حال سي مور نٿا وسرن مون. سبحان الله. سون سوايا سپرين توريان تان ترن، ميکون جن جون من اندر چوريان تان چرن، سي سڄڻ ڪيئن وسرن جن کي سانڍيم ساهه ۾. سبحان الله. حمد ۽ صلات کان بعد صدر جلسه قابل صد عزت و احترام پيري طريقت رهبري شريعت جگر گوشه سيدنا غوث الاعظم دستگير رضي الله تعالٰي عنه يعني سيدي الحاج سائين پير حامد رضا جيلاني قادري دامت برڪاتهم العاليه. مهمان ذي وقار قابل احترام حضرت قبله سائين برادرم الحاج سائين حافظ محمد سمو صاحب مد ظله العالي صدر مرڪزي جماعت اهل سنت بدين جلسي ۽ اسٽيج جي سونهن سينگار ذي وقار سادات ڪرام بعلماء ڪرام بحفاظ ڪرام معزز مهمانان گرامي ۽ منهنجا پيارا بزرگو دوستو ڀائرو، جيئن توهان کي معلوم آ هر سال وانگي هن سال به الله جي ڪامل ولي دستگير جي بچڙي حضرت قبله سائين سخي سيد سائين شير محمد شاهه جيلاني قادري رحمت الله عليه جو عرس مبارڪ آ. انهي موقعي تي اوهان سان گڏ الحمدلله مون ناچيز جي به حاضري ٿي آ. اوهان جي خدمت ۾ قرآن پاڪ جي هڪ آيت سڳوري مشهور الله وارن جي شان ۾ سامهون تلاوت ڪئي آ. انشاء الله انهي جي معنيٰ، انهي جي تشريح، پوء جو ڪجهه به الله وارن جي شان ۾ منهنجي دلبر سهڻي دستگير جي شان ۾ خدا مون کان چورايو، اوهان جي خدمت ۾ عرض ڪندس. وڏي آواز ذوق شوق سان مديني جي سائينء جي هن فرمان تي عمل ڪجو ته زينوا مجالسڪم بالصلوة مؤمنو مسلمانو جڏهن ههڙا پروگرام ڪيو ته انهن کي منهنجي صلات سان سينگاري ويهجو. اچو ته وڏا جوان ننڍا سڀ گڏجي اهڙي صلات مديني جي سائينء ڏي موڪليون جيڪا صلات اسان ۽ توهان جي اڄوڪي هن پروگرام جو سينگار بنجي پوي. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. ٿو صلي الله عليه يا رسول الله وسلم عليك يا حبيب الله. يا ايها الذين آمنوا اي ايمان وارو. الله سائين جيڪا هاڻ ڳالهه ٿو چوي اهو ڪنهن کي ٿو فرمائي؟ مومنن کي، جن الله ۽ الله جي رسول تي ايمان آندو. ڏٺو وڃي ته الله پاڪ جو اسان کي فرمايو مومنو ايمان وارو، اهو به وڏو خطاب آ، وڏو اعزاز آ. هن ايمان جو قدر تڏهن پوندو جڏهن هي ظاهري اکيون بند ٿينديون، يا وري پلصراط واري پل تي مومن ۾ جي طرف ڊوڙندو ويندو، ڪافر منافق اهو ڌڪا کائيندو، ٿاٻا کائيندو، هيڏانهن ڪرندو، هيڏانهن ڪرندو، دانهون ڪندو. قرآن پاڪ جي چوٿين سيپاري ۾ غالباً آ ته اتي ڪافر منافق عرض ڪندا، باري تعاليٰ اڄ اسان کي ايمان جو ٿورڙو هڪڙو ذرو ڏي ته اسان رستو ته ڏسون، ڪجهه ته سوجهرو ٿئي. الله سائين فرمائيندو، ايمان هتي ڪونه ٿو ملي. ايمان منهنجي محبوب دنيا ۾ پئي ورهايو. منهنجي محبوب اوهان کي سڏ ڪيا ها، يا ايها الناس قولوا لا اله الا الله تفلحوا. منهنجي حبيب اوهان کي دعوت ڏني، منهنجي محبوب اوهان کي پڪاريو، سڏ ڪيا، اچو اچو انسانو اچو ايمان وٺو، الله ۽ الله جي رسول تي ايمان آڻيو، توهان جا ٻنهي جهانن ۾ ٻيڙا پار ٿي ويندا. منهنجي محبوب سڏ ڪيا، منهنجي محبوب دنيا ۾ ايمان پئي ورهايو. ان وقت توهان ڪٿي هئا جڏهن عاشقن جهوليون جهليون هيون ته جهولي منهنجي آهي خالي جهولي ڀر يا رسول الله، جهولي منهنجي آهي خالي جهولي ڀر يا رسول الله. الحمدلله ڪثير تعداد ۾ پانڌيئڙا آيا هو ۽ مريد آيو ذاڪري پيرن جا. سبحان الله. ذاڪري جي خبر آ جيڪو بلند آواز سان خدا جو ذڪر ڪري. سبحان الله. جهڙي ڪاملن جا مريد آيو اهڙو ئي آواز گڏجو. نه ته پوء اڳي به شايد مون ڳالهه ٻڌائي نه، اسان جي بلوچستان واري پاسي اتي ماڻهو سبحان الله گهٽ چوندا آهن، هلا ڀلا گهڻي چوندا آهن. ان ته هلا ڀلا تي به ڪم هلائجو. سڀ گڏجي مون سان اهو شعر پڙهو ۽ تصور ڪيو ته مديني وارو سائين توهان جي مٿان نگاهه ڪرم فرمائي رهيو آهي. سبحان الله. جهولي منهنجي آهي خالي جهولي ڀر يا رسول الله، جهولي منهنجي آهي خالي جهولي ڀر يا رسول الله، ناهي طاقت مون ۾ مالي سگهو ور يا رسول الله. اعليٰ حضرت عظيم المرتبت رحمت الله عليه ٻي ڳالهه ڪئي ته مين گدا تو بادشاह ڀر دي پيالا نور کا. سبحان الله، سبحان الله. مين گدا تو بادشاہ ڀر دي پيالا نور کا، نور دل دونا تیرا۔ ਦੇ ਨਾਲ ਸਦਕਾ ਨੂਰ ਕਾ। सुभान अल्लाह, सुभान अल्लाह, सुभान। अल्लाह से फरमायो मुंहिंजे महबूब तव्हांखे सॾियो, मुंहिंजे महबूब नूर ईमान पे विरायो। उन वक़्तु तव्हां किथे हो? अॼु त आसमान ज़मीन बि सोन जी भरे अचो त बि तव्हांखे ईमान जो ज़रो न मिलंदो। सुभान अल्लाह। हीअ क़ीमती शइ आहे ईमान। ॿी बि ॻाल्हि ॿुधो, हिकु आहे ईमान, ॿियो आहे इस्लाम। इस्लाम नालो आहे नमाज़, रोज़ो, हज, ज़कात, उथणु, बीहणु, खाइणु, पीअणु, सुम्हणु, इन जो नालो आहे इस्लाम। या वरी ॿियनि लफ़्ज़नि में हीअं सम्झो त मदीने वारे साईं जे अदाउनि जो नालो आहे इस्लाम। सुभान अल्लाह। साईं कीअं वेठा, कीअं हलिया, कीअं सुता, खाधऊं कीअं, पीतऊं कीअं, इहे जेके बि साईं सां मुंसलिक ॻाल्हियूं आहिनि, उन्हनि जो ॿियो नालो आहे इस्लाम। सुभान अल्लाह। ऐं ईमान मुतफ़िक़ा तौर पर उलमा किरामनि जो फ़ैसिलो आहे त ईमान खां मुराद आहे अक़ीदो ऐं नज़रियो। सुभान अल्लाह। इस्लाम खां मुराद नमाज़, रोज़ो, हज, ज़कात आहे। ईमान खां मुराद आहे नज़रियो, पंहिंजो अक़ीदो पुख़्तो ठाहिणु। सुभान अल्लाह। जेकॾहिं अक़ीदो कमज़ोर आहे, अक़ीदे में मज़ो न आहे, नज़रिए में मज़ो न आहे, त उहो ईमान बि कमज़ोर आहे। सुभान अल्लाह। उहो ईमान अॻिते हली हुनखे को फ़ाइदो कोन पहुचाईंदो। ईमान जो मज़ो उहो चखंदो जंहिंजो अक़ीदो सही हूंदो, जंहिंजो नज़रियो सही हूंदो। मुंहिंजा प्यारा दोस्तो, उन जो नालो आहे मोमिन। मोमिन। ऐं छो त ईमान वॾी ॻाल्हि आहे। मूं ॿुधायो, मदीने जी हिकिड़ी ॻाल्हि मूंखे यादि आई आहे। साईं करीमनि जो हिकिड़ो ग़ुलाम हुयो, मदीने पाक में राति जो सुतो पियो। साईं करीमनि ख़्वाब में हुनखे ज़ियारत कराई। ज़ियारत कराई ऐं पाण फरमायूं त मुंहिंजा ग़ुलाम, सुबुह जो उथ, मदीने खां घणो परे हिकिड़ो हार आहे, हिकिड़ो किलो आहे, जबल आहे। उन जबल ते यहूदियुनि जो वॾो ॻोठ आहे। उन ॻोठ जो जेको वॾेरो आहे, ज़मींदार आहे, रईस आहे, सरदार आहे, उहो वॾो आलिम आहे। उन जो वॾो हुकुम थो हले उते, उनखे वञी मुंहिंजा सलाम चओ ऐं चवींसि त मदीने वारे साईं फरमायो आहे ख़्वाब में त तूं क़यामत गॾु हूंदे जीअं ॿ आङरियूं। सुभान अल्लाह, सुभान अल्लाह। हाणे साईं जो ग़ुलाम हैरान थी वियो, सुबुह जो उथियो, मदीने साईं हुकुम त कयो आहे ख़्वाब में, पर हाणे आम माण्हू कोन्हे जंहिंखे ॻाल्हि ॿुधाए थधि विझी मोटी ईंदुसि। हो वॾो मौलवी आहे, आलिम आहे। चवंदा आहिनि त वॾो पीर उहो आहे जंहिंजा मौलवी मुरीद हुजनि। मौलवी बि हर हिक जो दस्तवेज़ कोन थींदो आहे, तोड़े तके पोइ मुरीद थींदो आहे। हिन जो अॻियां आलिम आहे, मूंखां ईअं थोरी चवंदो त बाबा शाबाश, वाह वाह, सलाम मिली आहे, जन्नत जी ख़ुशख़बरी मिली वई, कुझु पुछंदो अचंदो कोन। आलिम आहे, ज़रूरु मूंखां सवाल कंदो, पुछंदो तो वटि सबूत कहिड़ो आहे, छा निशानी ओञाण आहे? पोइ छा चवंदुसि? सॼो ॾींहुं सोची सोची वरी राति जो सुम्ही पियो। मदीने जे साईं वरी ख़्वाब में राति जो ज़ियारत कराई। सुभान अल्लाह। दुआ कयो अहिड़ी निंड असांखे बि ख़ुदा नसीब। सुभान अल्लाह, आमीन आमीन। मिठाई साहिब थो फरमाए त मूं घर अची मेहमान, ताणे तनूरनि में भेरे हण भाण, पोइ पेकनि सूदो पाण, सिर घर घोरिया सैयद तां। उर्दू वारे आशिक फरमायो, कब बिगड़ी बनाओ, कब दर पे बुलाओगे, उम्मीद है आसी को कब ख्वाब में आओगे। सुभान अल्लाह, सुभान अल्लाह। سائين ڪريم خواب ۾ جلوه افروز ٿيا. فرمايائون، منهنجا غلام توهان سوچيو پيا ته هو عالم آ، مولوي آ، تورات، انجيل جو ڄاڻو آ. مون کان سوال جواب ڪندو، پوء آئون ان کي ڪيئن مطمئن ڪندس؟ انهي جي لاء توکي هڪڙي نشاني ڏئي ٿا ڇڏيون. اها نشاني هي آ ته ان مولوي سان جڏهن تون سلام ڏيندين، هو توکان پڇندو. ته آئون جنت ۾ مديني جي سائين سان گڏ هوندس ڀلا منهنجو ڇا ڪردار آ ۽ ڪا نشاني ڏي ڪهڙي ڳالهه تي هي تحفو ۽ انعام ملي رهيو آ؟ اهو ئي پڇندو نه. مولوي صاحب کي چئجان ته گذريل واري اوهان جي قلعي ۾ جلسو هو. ان جلسي جي اندر تنهنجو قانون پاس ٿيل هو ته ڪنهن کي به دعا کان اڳ ۾ ماني نه کارائجو. مون به هن واري مڙئي ٿورو. جي دربار ۾ ته آئنده ننگر هلي پوء اسان ڏٺو ته اهو آياسين ته رستي کان. گهڻي سهي ته ڪجهه به ڪونه ويٺا آهيو، گهڻا ئي موٽي ويا ته سانجهي مولا سان پڄئون جلسو شروع. ڏهين بجي تائين ڀرپور هلي، جيڪو جتي ويٺا هئا پنج پنج ڏهه ڏهه ٽولي بس ننگر هلندو دعا ٿيندي وڃي ننگر هلندو وڃي حالات جي تقاضي سان هر ڪو گهرو گهر. اهو عرض آئون پاڻ دستگير جو مريد آهيان، سائين وارن جو مريد آهيان، جيڪو آهي سو حجت ڪري عرض رکندس. آئنده سال هيئن هلي ته تمام ڀلو. سڀ ماڻهو ائين ويٺا هوندا يڪو بس پروگرام هلي دنگ ٿئي ڀلي نوين بجي ساڍي نوين تائين دعا ٿي وڃي ان کان پوء ننگر نياز هلي وڃي هر ڪو کائيندو هلندو وڃي انشاء الله اڳتي جيڪو سائين جن جو حڪم ٿيندو ته هن عالم دين جو ان رئيس جو قانون هو ته ڪنهن کي به دعا کان اڳ ۾ ماني نه ڏجو. ماني نه کارائجو. مديني سائين فرمايو، اوڃاڻ ڏجان، نشاني ڏجان. پوء اوهان جو جلسو، اوهان جو پروگرام شروع ٿيو. هڪڙي حبشياڻي مائي در تي آئي. ان دروازو ٺڪايو، تنهنجي دربان دروازو کوليو. ڏٺائين مائي آ، هڪڙو هنج تي ٻار آ، ٻيو به ٻار هيٺ سري پيو. چيو دربان، مون کي ماني کارايو، مان پرديسياڻي مسافر آهيان، منهنجا ٻچا بکيا آهن، مون کي بک لڳي آ، مون کي ماني کارايو. تنهنجي دربان چيو ته اسان جي مرشد پير جو قانون آ ته دعا اڳ ۾ ننگر ڪونه هلندو، دعا ٿيندي پوء توکي کوڙ ماني ملندي. مائي ويٺي وري به مائي ٻيو دفعو دروازو ٺڪائين، ماني گهريائين، ليڪن تنهنجي دربان مائيء کي ماني ڪانه ڏني. انهيء حال ۾ ٽيون دفعو مائي اٿي، چوڻ لڳي، او دربان! جيڪڏهن هونء ماني ڪونه ٿا کارايو ته من محمد عربيء جي صدقي کارايو. سبحان الله. ۽ هيء سردار مديني سائين آهي. مديني واري سائين جا ته دشمن ها، مخالف ها، پر هن دربان کي دل ۾ آيو ته ٿي سگهي ٿو جنهن محمد عربي جو نالو کنيو ٿي اهو منهنجي مرشد جو مرشد نه هجي، استاد نه هجي، متان صبح جو شڪايت وڃي منهنجو مرشد ڪاوڙجي پئي. منهنجا پيارا دوستو دعا منگيا کرو سنگيو ڪسي دا پير نه رس جاوي دعا منگيا کرو سنگيو ڪسي دا مرشد نه رس جاوي جنهان the پير رس جاون او جيوندي وي مري وهندي. ته هي چوڻ لڳو مائي صاحبه توهان اتي ويهو آئون پنهنجي مرشد سان ڳالهائي اچان. آيو اسٽيج تي پير صاحب پڇيس ڪر احوال؟ چيس مائي هڪڙي آئي آهي ٻه دفعو اڳ ۾ به ڀت گهريو اٿئي مون جواب ڏنو آهي. مون چيو بابا اسان جي وڏڙي جو قانون آهي دعا کان اڳ ۾ ننگر ڪونه هلندو سو تنهنجي لاء بندا دعا گهربي ان کان پوء کوڙ. پر ٽيون دفعو آئي آ چوي ٿي ته جي هونء نه ٿا ڏيو ته محمد عربيء جي صدقي ڏيو. آئون ته نٿو سڃاڻان محمد عربي ڪير آ. توهان جو ڪو مرشد آ، وڏڙو آ، پير آ. مولوي صاحب چيو ته جيڪڏهن محمد عربيء جي صدقي پئي گهرو ته هاڻي ئي پاٽوڙو ڀري ڏيوس. سبحان الله. پوء تو پاٽوڙو ڀري ڏيو. مديني وارو سائين غلام نشاني ٿو ڏي. پوء تو پاٽوڙو ڀري ڏنو ڀت جو، پر جيڪا تنهنجي ڪاپي نه ٺهي، اسٽيج تي ماڻهو ويٺا ها، ٻيا عالم ويٺا ها، وڏيرا ويٺا ها، سردار ويٺا ها، اهي ڪاوڙجي پيا ته اسان جا پير صاحب هي تو ڇا ڪيو؟ اسان ته محمد عربي کي مڃون ڪونه ٿا. توهان وري ان جي صدقي پاٽوڙو ڀت جو ڀري ڏنو. پوء مولوي صاحب تو انهن کي مطمئن ڪيو ته ادا مون نبي سمجهي، مون ايمان آڻي ڪلمو پڙهي پوء نه بلڪه اسان جي عرب قبيلي سان تعلق آهي ته اسان جو عربي هيء حبشاڻي مائي حبش ۾ وڃي ڪهڙو تبصرو ڪندي ته يار جنهن محمد عربي تي اوهان ڪلمو پڙهيو ويٺا آهيو ان کي ته عرب به ڪونه ٿا سڃاڻن، ان جي نالي تي عربن ڀت جو پاٽوڙو به ڪونه ڏنو، ماڻهو الائي ڇا چوندا، دنيا لاهي وجهندي، ان جي ڪري اسان پنهنجي قوم کي پنهنجي قبيلي کي جيڪو آ سو شرف ڏنو آ، مان عربي هئڻ جي ناتي سان ماني ان مائي کي کارائي آ، مون ڪلمو ڪونه پڙهيو آ، مان ان کي سچو رسول مڃي پوء ماني ڪانه ڏني آ. هنن کي مطمئن ڪيئي، پر اي مولوي صاحب! تو اسان جي نالي کي سڃاتو، خدا تنهنجي نالي کي سڃاڻي مون سان گڏ لکي ڇڏيو آهي. سبحان الله سبحان الله سبحان الله. تو صرف اسان جي نالي کي عزت ڏني، نالي کي سڃاتئين. تڏهن ڪنهن عاشق فرمايو، مديني جي مير سان لائون لائيندي، لائيندي ته پل گنج پائيندي. سبحان الله. مديني جي مير سان لائون لائيندي، لائيندي ته پل گنج پائيندي. ها پل گنج پائيندي، ڪڏهن ڏکيو ڏينهن نه ڏسندي، سدا خوش گهاريندي، جنهن مديني جي مير سان لئون لائيندي. سبحان الله. اجرو پنهنجو قلب ڪندو ڪر، نالي مٺي جو ادب ڪندو ڪر. اجرو پنهنجو قلب ڪندو ڪر، نالي مٺي جو ادب ڪندو ڪر. هي نالو نيڻن سان لائجي، چمندي چمندي ته پل گنج پائيندي. سبحان الله سبحان الله. ها پل گنج پائيندي، مديني جي مير سان لئون لائيندي، لائيندي ته پل گنج پائيندي. سبحان الله سبحان الله. اها نشاني ڏجي پوء تون موٽي اچ. ٻيو صبح ٿيو، سائينء جو غلام روانو ٿيو. سبحان الله. هلندي هلندي ان قلعي کي وڃي لڌائين. الله جو شان، اڳئين هفتي پروگرام هو ته ان ۾ مولوي صاحب قانون ڪڍيو ته دعا کان اڳ ۾ ماني ڪنهن کي نه ڏجو. اڄ جڏهن مديني جي سائينء جو غلام پهتو ته جلسي ۾ قانون هو ته جڏهن پنڊال ۾ ماڻهو اچي وڃن، هن ٽائيم کان پوء ڀلي ڪهڙو به امير نواب اچي پر ان جي لاء قلعي جو دروازو نه کولجو. اڳي هيو ماني جي لاء، هاڻي وري اچڻ جي لاء. ته جيڪي اچي ويا، مثلاً اسان جو هي پروگرام شروع ٿيو نوين بجي، بابا نوين لڳي جيڪو پنڊال ۾ تنبو ۾ اچي ويو سو اچي ويو ۽ ان کان پوء دروازو بند ڪري ڇڏجو، پوء ڪنهن کي به اندر اچڻ نه ڏجو. ائين هن مولوي صاحب جو هن پروگرام ۾ قانون هو. فقير صاحب مديني جي سائينء جو غلام، سائينء جا غلام بهادر ها، بهادر. سبحان الله. ڪنهن کي ليکيندا ئي ڪونه. منهنجا جيئن جو آيو دروازي تي بس باٺو هٿ ۾ هو ٺڪ ٺڪ شروع ڪيو. ان ئي دربار دروازو کوليو، جنهن ان مائي جي لاء کوليو ان ئي کوليو. ها ادا ڪير مڙس آهين؟ مان عربي آهيان. ڪٿان جو آهين؟ مديني پاڪ کان آيو آهيان. محمد عربي جو پيغام کڻي آيو آهيان. اوهان جي پير کي اوهان جي رئيس وڏيري سردار کي پيغام ڏيڻو آهي. هن ڏٺو ته اڳي مائي ماني گهري اڳتي ته به اسان واري مرشد دير ڪانه ڪئي محمد عربي جي صدقي پاکڙو ڀرائي ڏني. قرآن وري ان جي مان پيو ڏيان آيو آهي. سبحان الله سبحان الله. چي بابا تون بيهه آئون سائين کان پڇي اچان. آيو اسٽيج تي. پنهنجي مرشد کي چيائين سائين اڳئين واري اڳئين هفتي جلسو هو ته مائي حبش جي محمد عربي جو نالو وٺي ماني پئي گهري. اڄ ان محمد عربيء جو غلام آيو آ، مديني جي سائينء جو پيغام کڻي آيو آ، ڇا حڪم آ؟ مولوي صاحب چيو ته ڇڏيس اچي. وٺي اچ. وٺي آيو. سائين جو غلام سامهون اچي بيٺو. مولوي صاحب کي سلام ڪري چوڻ لڳو، مولوي صاحب! مون کي مديني واري سائينء خواب ۾ تنهنجي لاء بشارت ڏني آ ته منهنجا سلام به ڏجيس ۽ ان کان پوء منهنجي منهنجو هي پيغام پهچائجان ته مولوي صاحب قيامت جي ڏهاڙي تون مون سان گڏ هينئن جنت ۾ گڏ هوندين. سبحان الله سبحان الله. يهودين جي عالم چيو، مديني جي مير جا غلام تو وٽ ڪا نشاني ڪو اهڃاڻ آ؟ چيسين اهڃاڻ اهو آ جو گذريل واري هفتي جلسو هيو ان ۾ حبش جي ڪا مائي آئي هئي انهن توهان کان محمد عربي صلي الله عليه وسلم جي صدقي ماني گهري پوء توهان مديني جي سائينء جي نالي کي سڃاتو حالانڪه ڪابينٽ ته ڪاوڙجي پئي پر توهان مديني جي سائينء جي نالي کي سڃاڻي ڀت جو پاٽولو ڏنو. رب راضي ٿيو آ اوهان جو نالو محمد عربي صلي الله عليه وسلم سان گڏ جنت ۾ لکي ڇڏيو اٿئي. سبحان الله. آخر تون ايمان آڻيندين، ڪلمو پڙهندين، جڏهن منهنجي محبوب صاحب اهي لفظ ڳالهايا، مولوي صاحب دانهن ڪري ڪرسي سميت اسٽيج تي ڪري ويو. سبحان الله سبحان الله. ڪري پيو، ڦٿڪڻ لڳو. ڦٿڪي ڦٿڪي جڏهن هوش ۾ آيو، جيئن جو هوش ۾ آيو، پڙهي پيو لا اله الا الله لا اله الا الله لا الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم جڏهن ڪلمو پڙهيائين اڳئين واري صرف ماني ڏنئي ته ڪابينٽ ڪاوڙجي وئي هن واري جو ڪلمو پڙهيائين ته سڄي جلسي ۾ شور ٿي ويو. سبحان الله. سڀئي ماڻهو اٿي ويا، افراتفري ٿي وئي سڄي قلعي ۾، او اسان جا مرشد، او اسان جا سردار! اسان توکي ان ڏينهن جي لاء پڳ ڪانه ٻڌائي هئي، ان ڏينهن جي لاء اسان توکي ڪرسي تي ڪونه ويهاريو، جو اسان جو تون مذهب ڇڏي ويندين، اسان جو ڪلمو ڇڏي ويندين، اسان جو تورات ڪتاب ڇڏي ويندين، تو محمد عربيء جو ڪلمو پڙهيو آ. پيارا! جيڏانهن تيڏانهن شور ٿي ويو، جيڏانهن تيڏانهن ماڻهو سڀ اٿي ويا، وڙهڻ تي قابو ٿيا. مولوي صاحب فرمايو، ادا مون سان وڙهو نه، مون سان وڙهو نه، مون وانگي نه لٽي ڪا لٽي نه، اديون عشق واريء جي ڀينر عشق واريء جي، مون وانگي نه. لٽي ڪا لٽي نا اديون عشق واريء جي ڀينر عشق واريء جي. هر سر بوند برجي الاميان برسر بوند برجي الاميان. تي آهي اٺي ڪا اٺيلا اديون عشق ڀينر عشق واريء جي. سبحان الله. هو ڪانه ٻڌي سون ڪاٿئي الله ميان ڪانه ٻڌي سون ڪاٿئي الله ميان ري قصور ڪٺي ڪا ڪٺيلا اديون عشق واريء جي ڀينر عشق واريء جي. سبحان الله. اديون شاهه لطيف چئي ميان ڀٽ جو گهوٽ لطيف چئي ميان ڳالهه هٿن مان وئي ڪا ويلا اديون عشق واريء جي. سبحان الله سبحان الله. بابا پڳ وٺو. مون کي جيڪا پگهار ٿا ڏيو، نذرانا ٿا ڏيو، سڀ واپس وٺو، سڀ ڪجهه وٺو، پر هاڻي آئون ڪيئن ڇڏيان سومرات نه پنهوارن جي پچار. سبحان الله. جڙ جني جي جان ۾ لڳي ليء لوهار، ميخون محبت سنديون هينئڙي منجهه هزار. هي پکا ۽ پنهوار مون ڏٺي ڪي ڏينهن ٿيا. مون کي چيٻا داٻا نه ڏيو، مون کي دڙڪا نه ڏيو، مون سان وڙهو نه. هن دل جي حفاظت ڏاڍي ڪيم، پر پوء به ويچاري لٽجي وئي. اچي اهڙا ڪنهن وار ڪيس هڪ ڪوڪ ڪري پوء ٻٽجي وئي هڪ ڪوڪ ڪري پوء ٻٽجي وئي ها دک ته هزارين آيا مگر ويا ڏسڻ سان شوڙي. يڪ راهه ٿي سڀ چوڻ لڳا هيء قيمي وانگي ڪٽجي وئي، هيء قيمي وانگي ڪٽجي وئي. پاڻ فرمائڻ لڳا، ادا جنهن وقت ۾ مديني جي سائينء جي غلام مون کي سلام ڏنا. جنهن وقت ۾ نشاني بيان ڪيائين مائيء واري، رب جو قسم محمد عربي صلي الله عليه وسلم منهنجي سامهون اچي بيٺا. ڇا ته مديني جي سائينء جا زلف ها، ڇا ته منهنجي محبوب جون اکيون هيون، ڇا ته منهنجي حبيب جو چهرو هو. ڇا ته منهنجي محبوب ڪريم جون ادائون هيون سونهن سڀ تو تي ختم منهنجا سهڻا تنهنجو قسم سونهن سڀ تو تي ختم منهنجا سهڻا تنهنجو قسم تو جهڙو ٻيو ڪونه ڏٺم مون کي رب جو قسم سونهن سڀ تو تي ختم منهنجا سهڻا تنهنجو قسم. مديني جي سائين کي جن خوش نصيبن الله جي ٻانهن کير مبارڪ پياريو انهن جو تعداد ٽي هيو. پهرين اما آمنه، ٻئي نمبر تي اما ثوبيه، ٽئين تي اما حليمه. هاڻي وچ واري جيڪا منهنجي سهڻي جي رضائي اما آهي، اما ثوبيه، پاڻ ٿي فرمائي ته جنهن رات مديني جا سائين آيا، ان رات مان اما آمنه سان گڏ هيس. سبحان الله. سائين ڪريمن کي پهريون ڀاڪر مون پاتو. جنهن وقت ۾ ڏاڏي تختي تي آيا. ٻار ايندا آهن، اوهان اوهان ڪندا اگهاڙا ايندا آهن. مديني جي سائينء کي سائي چادر ويڙهي پئي هئي. سائيء چادر ۾ ويڙهيل ها، مرڪندا آيا. فرمائي ٿي ته منهنجي محبوب جا زلف مبارڪ ايڏا وڏا ها جو وچ واري سينڌ نڪتل هئي. سبحان الله سبحان الله. وچ جي سينڌ ڪڍڻ عورت جي لاء به سنت آ، مرد جي لاء به سنت آ. سبحان الله. سائين غريبن کي وچ واري سينڌ نڪتل هئي، وڏا زلف ها. سبحان الله. اهڙا زلف ها جو هوا پئي لڳي. سائينء جا اهي زلف هيٺ ڪري پيا پون اکين تي ۽ پاڻ پنهنجي معصوم هٿن سان، نازڪ هٿن سان اهي پنهنجا زلف هيئن هٽائن ٿا. مان عرض پئي ڪيو ته هر هر ڪرن ٿا رخ تي. هر هر ڪرن ٿا رخ تي، اهي زلف تنهنجا ٺاهيان، سائين تڪليف تون ڪرين ڇو، مٺا مان ويٺي جو آهيان، هر هر ڪرن ٿا رخ تي. سبحان الله. هي ماڻهو هزار حجر اسود چمڻ وڃن ٿا. ماڻهو هزار حجر اسود چمڻ وڃن ٿا. پر مان ته محبوب تنهنجي، پر مان ته محبوب تنهنجي رخ کي چمڻ ٿي چاهيان. هر هر ڪرن ٿا رخ تي. هر هر ڪرن ٿا رخ تي، اهي زلف تنهنجا ٺاهيان، تڪليف تون ڪرين ڇو، مٺا مان ويٺي جو آهيان، هر هر ڪرن ٿا رخ تي. مولوي صاحب پنهنجي جماعت کي، پنهنجي عقيدتمندن کي. منهنجي وس کان ڳالهه وئي هلي ها. مون کي داٻا دڙڪا نه ڏيو، مون تي رنج نه ٿيو، مون تي ناراض نه ٿيو. يار جيڪڏهن منهنجي محبوب کي ڏسو ها، صورت ساهڙ ڄام جي جي ڏسو ها سڀوئي. سک ٿيس مون ڪينڪي ور پاسو ڏئي، مون کان اڳي ئي اڄ گهڙو ها سڀ گهڙا کڻي. صورت ساهڙ ڄام جي ڏٺي جن هيڪار، پوء سک ٿي سچو ڪينڪي ڀري ساڻ ڀتار، پوء گهڙيون گهڙن آڌار ڪاهي پيون ڪنن ۾. سبحان الله سبحان الله. جڏهن مولوي صاحب اهي لفظ ڳالهايا. اهو ارادو. سڀني جي اکين ۾ ڳوڙها ڀرجي ويا. مولوي صاحب جي اها عشق واري حالت، محبت واري جو ڪيفيت ڏٺائون ته سڀني کي ان محبت مين ڪري ڇڏيو. سڀ قدمن ۾ ڪري سڀ پيا پڙهن لا اله الا الله. رسول الله صلي الله عليه وسلم. پيارا مسلمان ڀائرو، ايمان جو ٻيو نالو آ عقيدو، نظريو، ۽ ايمان جو اصل نالو آ حب رسول. سبحان الله. مديني جي سائين جي محبت جو نالو آ ايمان. جي اها محبت ناهي ته پوء ايمان جو ڪو مزو ناهي. ايمان جي بنيادي ۽ مضبوط ڪرڻ واري شيء آ مديني جي سائين جي محبت. ته الله سائين مديني جي سائين جي حبدارن ۽ غلامن کي ٿو سڏي. ته منهنجي محبوب جا غلامؤ مان رب جي ڳالهه ٻڌو. ايمان کان مراد مومن آ، مومن کان مراد عقيدو آ، عقيدي کان مراد آهي مديني جي سائين جي محبت. سبحان الله. سائينء جي ذڪر ۾ گم ٿيڻ، سائينء جو شان ٻڌي خوش ٿيڻ، سائينء جا معجزا ٻڌي باغ و بهار ٿيڻ، انهي جو نالو آهي ايمان. سائين ڪيڏي مهل مقام حديبيه واري مقام تي هيا ته پاڻي ڦٽي ويو. اصحابن سڳورن عرض ڪيو، سائين پاڻي ڪونهي، گهوڙا اٺ پنهنجي جاء، اسان وضو پنهنجي جاء، پيئڻ لاء ڪونهي. سائين ڪريمن فرمايو، ڀلا ڪنهن وٽ به ٿورڙو پاڻي آهي؟ هڪڙو ڪراڙو صحابي هو، پيالو کڻي آيو، سائين مون وٽ ٿورڙو پاڻي آهي، بچائي رکيو. کڻي آيو، ان کي طشت ۾ وجهي پنهنجون هي پنج ئي آڱريون مبارڪ ائين ٻوڙيون ان پاڻي ۾. صحابه ڪرام فرمائن ٿا ته بڙ بڙ جا آواز آيا، چشما جاري ٿي ويا. سائين ڪريمن جي پنجن آڱرين منجهان پاڻي جا چشما وهي هليا. سڀني مٽڪا ڀريا، مشڪيزا ڀريا، جڏهن عرض ٿيو، سائين پاڻي. ابوبڪر جو. سائين پنهنجون آڱريون ٻاهر ڪڍيون ۽ اتي هي سوال ڪيو، انهي موقعي تي فرمايو، منهنجا غلامو ڏيو خبر ڀلا ايمان عجيب ڪنهن جو آهي؟ عجب وارو، حيران ڪرڻ وارو ايمان ڪهڙن ماڻهن جو آهي؟ سائين ملائڪن. سائين فرمايو، ملائڪن جو ايمان ڇا جو تعجب وارو آهي؟ انهن خدا جون قدرتون ڏٺيون، هي آسمان، زمين، هي جنت، حورون، غلمان، اهي سڀ ملائڪن ڏٺا، ڪم اڃا به ايمان نه آيون نه ڇا؟ انهن جو ايمان عجب وارو ناهي. قبلا سائين پوء نبين سڳورن جو نبين جو ايمان ڇا جو تعجب وارو آهي؟ انهن کي خدا ڪتاب ڏنو، حڪمت ڏني، نبوت عطا فرمائي، معجزا ڏنائين، هي سڀ پنهنجون قدرتون ڏيکاري اڃا به نبي ايمان نه آڻين ها ڇا؟ انهن جو ايمان عجب وارو. قبلا سائين پوء اسان جو ايمان عجب وارو آهي، اسان توهان جي لاء گهر تڙ ڇڏي ڏنا، راڻا تنهنجي محبت ۾ اسان ٻچا ٻار ڇڏيا، مائٽ ڇڏياسين، دوستيون ياريون ڇڏي ڏنوسين، بکون اڃون برداشت ڪيوسين. سائين ڪريمن فرمايو، اوهان هينئر ڇا ڏٺو؟ هينئر توهان ڇا ڏٺو؟ سائين اوهان جي آڱرين ۾. فرمايو، اڃا به ايمان نه آڻيو آهي ڇا؟ اي ههڙا معجزا ڪري پيو ڏيکاريان، جبل هلائي پيو ڏيکاريان، چنڊ لاهي پيو ڏيکاريان، سج موٽائي پيو ڏيکاريان، جانورن کان ڪلما پڙهائي پيو اوهان کي ڏيکاريان، اڃا به مون تي ايمان ڪونه آڻيو آهي ڇا؟ شابس هجي توهان کي. توهان جو ايمان به عجب نه آهي. اوهان کي ايمان آڻو جڏهن منهنجا اهڙا توهان معجزا ڏٺا. قربان وڃون توهان ٻڌايو. سائين فرمايو اهي تلهار جا مسلمان هوندا. بدين حيدرآباد الغرض مون مڙئي برڪت جي لاء نالا ورتا پر منهنجا پيارا سائين جو اشارو ته اهي مومن اهي مسلمان جيڪي منهنجي معجزن کي نه ڏسندا جن مون کي به نه ڏٺو ٻڌي ايمان آڻيندا. پڙهي ڪتابن ۾ مان رسول الله تي ايمان آڻيندا. اي منهنجا غلامؤ! نه انهن منهنجا معجزا ڏٺا، نه انهن منهنجي صورت ڏٺي، صرف مولوين کان معجزا ٻڌندا ته ٺري پوندا، نعرا پيا. سبحان الله سبحان الله. نه انهن منهنجي صورت ڏٺي، نه انهن منهنجا معجزا ڏسندا ته الائي ڇا ڪن ها. منهنجا ميلاد ملهائيندا، منهنجا ذڪر جون محفلون سجائيندا، خرچ ڪندا، ننگر ورهائيندا، جلسا سينگاريندا، گاڏيون ڀريندا، چندا ڪندا، دادا فلاڻي جاء تي عالم سڳورو ٿو. سائينء جا حال ٻڌائيندو، سائين جو شان ٻڌائيندو، يار ڏهه ڏهه رپيا ڪري سوزوڪي ڀاڙيون، ڊارسن ڀاڙيون، هلي مديني واري سائينء جو شان ٻڌي اچون، ڀت بکيو ڪير به ڪونهي. سبحان الله سبحان الله. ان نيت سان عاشق نڪرندا آهن ته يار وڃو ڪي ٻه ڳالهيون ٻڌي اچون، سائينء جو شان ٻڌي اچون. منهنجي محبوب ڪريم صلّي اللّٰه عليه وسلّم فرمايو، منهنجا غلامؤ! اگر ڪنهن جو ايمان عجب وارو آ، تعجب وارو آ ته انهن مؤمنن جو آ، انهن مسلمانن جو آ، جيڪي اڻ ڏٺي مون سان محبت ڪندا، ٻڌي منهنجي مٿان ڪلمو پڙهي ايمان آڻيندا ۽ منهنجو ذڪر ٻڌي مؤمن ٺري پوندا. سبحان الله سبحان الله. مسلمان باغ بهار ٿي ويندا جي الحمدلله توهان باغ بهار ٿي پيا هو توهان منهنجا پيارا ٺرو پيا منهنجي محبوب ڪريم صلي الله عليه وسلم جو شان ٻڌي اوهان ۽ اوهان جا چهرا ماشاءالله ٻڌائين پيا ته توهان ڏاڍا خوش آهيو توهان ئي جو ئي نعرو آهي ته ساري جڳ ۾ جانب لجنسار ٿي ويا. محمد اچي ويو ٻيڙا. پار ٿي ويا. ساري جڳ ۾ جانب، ساري جڳ ۾ جانب، لڄ نثار ٿي ويا. محمد اچي ويو ٻيڙا پار ٿي ويا. حقيقت جون شمع ستارا، بتي ڇاهي بجلي. ڪجون شمع ستارا، بتي ڇاهي بجلي. محمد مٺي جي اڃا تيز تجلي. پوءِ چوان چئن طرف، چوان چئن طرف، سج مڪار ٿي ويا. محمد اچي ويو ٻيڙا پار ٿي ويا. اوهان مومن، اوهان مسلمان مومن هئا جو سائين جو شان ٻڌي ٺري پئي. سبحان الله. ۽ سائين جو موضوع ٻڌي منهن ۾ وٽ چڙهي وڃن، سر پئجي وڃن، اهو ڪهڙي قسم جو مومن آهي؟ ڀٽائي صاحب ٿو فرمائي ته ٻگها ڇا ٻجهن ته سپن ۾ ڇا سپجي، ڦريو ڦيارن ۾ ور ڏيو وات وجهن، سي موتي لال ڪيئن لهن جي گوگها گوگهي تن جا. سبحان الله. فرمايو ته ٻگهي کي سڄو ڏينهن اها گند واري سپ ياد، هن کي موتيء واري سپ جو ڪهڙو بدن. سبحان الله. فرمايو ته ٻگها تون ٻاهر اڇو ڪيڏو آهين، اندر تنهنجو ڪارو مڇيء مان کائين، اڃا به پيو سڏائين ته يار پکي آهيان پرين جو. اڃا به نالو اهو تمار اها صورت اهڙي ٺاهيو وتي، جيڪڏهن مديني واري سائينء جو پکي آهين ته پوء پري نه گذار، ايڏا چلن ڦلن ۾ نه گذار، ههڙين محفلن ۾ اچي ويهه. سبحان الله. شاهه صاحب ٿو فرمائي ته پکي چوائين پرين جو ته يار ويهه هنجن ساڻ. سبحان الله. پکي چوائين پرين جو ته هل هنجن ساڻ. هنج ڪيرن؟ خدا جا ولي. سبحان الله. الله وارا، خدا جا ڀلارا، عاشق رسول. سبحان الله. هنج منهنجي ڪشمور ته ڪهڙو هئي، لاڙڪاڻي کان وڃون پيا، واٽ تي هڪڙو بزرگ جو مزار نظر آيو، پير ڇتل سائين رحمت الله، ان جي پاسي ۾ وري محبوب جو بنگلو، سانگي قوم جا، ان جو وڏيرو هو محبوب، ان محبوب سانگي جو بنگلو. هڪڙو ويچارو آيو فقير، پوء سائين فقير ڇتل کي چئي ته سائين مون کي محبوب جي بنگلي وڃڻو. سبحان الله. سبحان. چئبا ڏس ڏيان ته پئجي ويندي. چيسين جيڪي ڪراڙو مڙس آهي، جيڪڏهن ڏس نه ڏيکاريو ته اڃا ڀلو ٿيندو. سبحان. ڏيکاريو. سائين فقير ڇتل جذبات ۾ اچي هيئن جو هٿ ڪيند سامهون مدينو رسول الله جو روضو. سبحان الله. سبحان الله. سبحان الله. فرمائي يار محبوب جو بنگلو اهو آ. هن پوڙهي چيوسين محبوب جو اهو بنگلو نه آهي، اهو ته ٻيو بنگلو آ. چي اهو تون وڃي ڳول يار، منهنجي محبوب جو بنگلو اهو آهي. سبحان الله. مديني جون ڳالهيون اچي دل ۾ هليون، مديني جون ڳالهيون اچي دل ۾ هليون، هو اکين کي مون روڪيو پر اکيون ڪين جهليون. سبحان الله. عاشقن کي سڄو ڏينهن مدينو، مديني واري جي سائين جي توار. بيشڪ. ته ڀلائي صاحب ٿو فرمائي پکي چوائين پرن جو ته هل هنن هنجن ساڻ، موتي چڻ مهراڻ جا تو ڪڍ نه ڪنهن جي ڪاڻ. مديني واري سائينء جا ٻول ٻڌ، سبحان الله. سائينء جو ذڪر ٻڌ، موتي چڻ مهراڻ جا ڪڍ نه ڪنهن جي ڪاڻ، پوءِ ههڙي ڪر رهاڻ جا آهي پرن جي پار جي. اها مومن سمجهه ۾ اچي ويو. سڌن لفظن ۾ سنڌي ٻولي ۾ مومن معنيٰ عاشق رسول. سبحان الله. غلام رسول صلي الله عليه وسلم. هاڻي اڳتي هلون، ٽائيم الاهي ٿي ويو آهي. سڀاڻي ٿورو پري سفر به آهي ۽ حاضري درگاهه جي اها منهنجي خوش نصيبي آهي. آئون پاڻ سائين دستگير جو فقير آهيان. الحمدلله سنڌ جي تقريبن دستگير جي گادين تي حاضري ٿيندي آهي فقير جي. اڄ منهنجي به حاضري آهي الحمدلله. سائين حضرت علي حيدي بغداد شريف جو وڏو عالم وڏو ولي ڪامل آهي جنهن جا مڇر مريد آهن. آئون ڏسيندو آهيان تقرير ۾ ته جيڪڏهن گهر ۾ مڇر گهڻو آهي ته ٽي قل علم سڳوري ٽي صلاتون پڙهي سائين کي بخشي سمهي. مڇرن کي واسطو وجهي توهان کي مرشد جو واسطو آهي مون کي تنگ نه ڪجو. مڇر علي حيدي جا مريد ها ان به بغداد شريف جي چوڪ ۾ بيهي پاڻ هي ٻئي هٿ مٿي کڻي فرمايون. بادشاهه پير جا مريدو توهان کي لک لک مبارڪون هجن. سبحان الله. دستگير جي مريدن کي مبارڪون ويٺو ڏي جنهن جو ترجمو ڪئين ڪيو ته مرشد جنهن جو دستگير ان کي لهر نه لوڏو آ جنهن جو عبدالقادر پير ان کي لهر نه لوڏو آ. مرشد جنهن جو دستگير ان کي لهر نه لوڏو آ جنهن جو عبدالقادر پير تنهن کي لهر نه لوڏو آ. مرشد جنهن جو دستگير تنهن کي لهر نه لوڏو آ. جنهن جو عبدالقادر پير تنهن کي لهر نه لوڏو آ. سائين چورن کي ابدال بڻائي. سبحان الله. حضرت خواجه خضر عليه السلام آيو دستگير رسول وٽ صبح جو بغداد شريف. عرض ڪيائين بادشاهه پير دمشق ۾ هڪڙو ابدال گذاريو آ ان جي نماز جنازه توهان کي پڙهايون. دوستو سڀ کان قديم شهر اڃا ڪو شهر ڪونه اڳ ۾ انهي شهر جو بنياد پيو دمشق وڏو مرڪزي ۽ اتي ئي قيامت جو ڏينهن قائم ٿيندو. ولين جو وڏو مرڪز رهيو آهي دمشق شام. سائين بغداد کان تقريبن 1000 ميل جي فاصلي تي آهي دمشق شام. سائين فرمايو خواجه خضر اوهان هلو اسين اچون ٿا. سائين خواجه خضر ٿو فرمائي تفصيل مان اڃا اتي پهتس ته ڏسان ته مصلي واري جاء تي پيران پير دستگير سهڻو بيٺو آهي. سبحان الله. نماز پڙهايون نماز کان بعد خواجه خضر عرض ڪيو سهڻا ابدال گذاريو آ ابدال به کپي. فرمايو خضر وڃ حلب ۾ حلب ۾ اتي هڪڙو واڻيو ويٺو آ غير مسلمان جون مڇون وڏيون آهن. حلب ۾ ويٺو آ دڪان تي ان کي پهرين وٺي وڃ حجم وٽ ان جون مڇون لارا مڇون هن جون هلڪيون ڪرا پوء مان وٽ وٺي اچ. خواجه خضر عليه السلام ڦٽ حلب پهتو، حلب کان هو وڏين مڇين وارو مڇيون هلڪيون ڪري هل توکي دستگير ٿو سڏي. وٺي آيو سائين جي اڳيان، سائين فرمايو، پڙهه لا اله الا الله محمد رسول الله، ڪلمو پڙهي مسلمان جو فرمائين اڄ کان پوء جيڪو ابدال گذاري ويو آهي ان جي سيٽ دستگير تنهنجي حوالي ٿو ڪري. اهو تون ابدال آهين. منهنجا پيارا دوستو! هڪ نگاهه ۾ صرف ڪلمو پڙهايون، 199 ڌڪ سوناري جا، هڪ ڌڪ لوهار جو مقام تي پهچائي ڇڏيائين. او الله الله ڪيا مزا مرشد ڪي مئي خاني ۾ هي. سبحان الله. الله الله ڪا مزا مرشد ڪي مئي خاني ۾ هي. دونون جهان دونون عالم ڪي حقيقت مرشد ڪي پيماني ۾ هي. دونون عالم ڪي حقيقت مرشد ڪي پيماني ۾ هي. درياهه ۾ ٻيڙو هلائي ڪير ڪير پير ڪامل کان سوا پير ڪامل کان سوا لهريون لنگهائي ڪير ڪير پير ڪامل کان سوا لهريون لنگهائي ڪير ڪير. سبحان الله. سائين بادشاهه پير رحمت الله جو روضو مبارڪ آهي نه، ان جا ٻه دروازا آهن، هڪڙو هيڏانهن هڪڙو هيڏانهن. هن پاسي وارو جيڪو دروازو آهي ان تي لکيل آهي باب المراد، سائلن وارا مرادون پورو ٿيڻ واري جيڪا جاء آهي اها. بابا سيد مهر علي شاهه رحمت الله عليه سائين جيلاني سيدن جڏهن ويندا ها ته پاڻ ان دروازي کان ويندا، اندر روضي ۾ ڪڏهن به نه ويا. فقير عرض ڪيو سائين اندر هلو، پاڻ فرمايائون چوڪيدار جو ڪم اندر نه هوندو آهي، چوڪيدار ٻاهر رهندو آهي. سبحان الله سبحان. چوڪيدار دروازي تي، غلام در تي رهندو آهي، غلام جو اندر ڪهڙو ڪم؟ هميشه پاڻ جڏهن قاديانين جو مسئلو آيو ته اسان جو وقت جو بادشاهه حاڪم ان سائين بغداد شريف کان آيا ۽ سائين کي عرض ڪيو ته ڀلا آهي قاديانين جو وڏو مسئلو زور وٺي ويو آهي، اهو مسئلو اسان کي حل ڪري ڏيو، روز جهڳڙو آهي، روز جهيڙو آهي. سائين ان حاڪم وقت کي چيو ته ڀلا سڀاڻي توهان اچو، قاديانين کي به گهرايو، اسان به اينداسين، توهان کي هڪ ٽڪ ۾ مسئلو حل ڪري ڏينداسين. قاديانين کي دعوت ناما مليا، اسان جا عالم به آيا، پير سيد جماعت علي شاهه لال پور وارا اهي به آيا، بابا سيد مهر علي شاهه به آيو، اندر ڪمري ۾ ويٺا، وچ ۾ ٽيبل رکي وئي، هيڏانهن به ڪرسيون، هيڏانهن به ڪرسيون، هيڏانهن قاديانين جا مولوي ويٺا، هيڏانهن اسان جا سچا سني عالم ويٺا. جا پيا. بادشاهه چيو ڀلا سائين هاڻي مناظرو ڪيئن ڪندؤ؟ جهڳڙو ته ڪونه ٿيندو، بحث ته سائين چيو نه اهو مناظرو ئي اهو آهي ڪونه، ڪتاب بنائڻو ٿوري آهي، اسان ڪتاب آندا ئي ڪونه، نه ڪو ڳالهه ٻولهه ٿيندي، ڪجهه به نه، خاموشيء وارو مناظرو آهي. قاديانين کي چئو ته ان مان هڪڙو مولوي ڪاغذ قلم کڻي اوهان جي ٽيبل تي رکي. دستگير جو ٻچڙو به ڪاغذ قلم کڻي اوهان جي ٽيبل تي رکندو. قادياني مذهب حق تي آ، جيڪڏهن قادياني گروپ حق تي آ ته قاديانين جو قلم خود بخود اٿي پنهنجي ان ڪاغذ تي غلام محمد مرزا جو ڪلمو رکي. جيڪڏهن اسان حق تي آهيون ته منهنجو قلم منهنجي ناني محمد رسول الله جو قلم خود بخود رکندو. سبحان الله. يار ڳالهه وڏي پر مزي واري اڃا سبحان الله ڪونهي. سبحان الله. بادشاهه پڇيو، هاڻي ائين ٿيندو؟ ائين ٿيندو، ڪو جهيڙو جهڳڙو ڪجهه آهي ڪونه، بحث مباحثو آهي ڪونه. جڏهن سائين اهو اعلان ڪيو ته قاديانين جون ڪرسيون ائين ڏڪڻ لڳيون، ائين ڏڪڻ لڳيون، پر مجبورن قاديانين جو وڏو مولوي اٿيو ڪاغذ قلم کڻي، هيڏانهن دستگير سهڻي جو ٻچڙو سيد مهر علي شاهه رحمة الله عليه به اٿيا، ڪاغذ قلم هنن به رکيو، ڪاغذ قلم بابا سيد مهر علي شاهه رکيو، ڪاغذ قلم رکندا هٿ ڪڍندا ويا، بابا مهر علي شاهه جو قلم اٿيو، اٿي منهنجا پيارا ان ڪاغذ تي آيو، ان تي لکي لا اله محمد رسول الله صلي الله عليه وسلم منهنجا پيارا مان آقا ڄڻ ٻڌندي ڏسڻ وارا حيران ٿي ويا حضرت بابا سيد لاء. جماعت علي شاهه نقشبندي لائلپور وارا اٿيا. حضرت مهر علي شاهه کي ڀاڪر پائي فرمايو، مائٽ اڄ ته رڪارڊ قائم ڪري ڇڏي، اڄ رڪارڊ ٽٽي ويا. هي ڇا؟ سائين سيد مهر علي شاهه عرض ڪيو، سائين پير جماعت علي شاهه کي، مائٽ منهنجو ڪمال ناهي، جنهن وقت ۾ مون ڪاغذ قلم رکيو، بغداد شريف جو تصور ڪري، بغداد ڏي نهاري عرض ڪيم ته ميران مرشد مدد ڪر اڄ اوکيء وير، لله لڳ لطيف جي ڀر پازيء ڏي پير، پوء اولاد علي شير ڪر ڪا مهر مريد تي. سبحان الله. ميران مرشد مدد ڪر دانهن سڻي دادي آهين عبداللطيف جو. تون حسني حسيني هادي، پوء بادشاهه بغدادي، ڪر ڪا مهر مريد تي. سبحان الله. ميران مرشد مدد ڪر دانهن سڻي وري، توکان سوا اسان جي ڳجهه اندر ناهي ڳري، دوست قادري اڄ اپر سان جي. سبحان الله. ٻارن کي ابدال بڻائي ڳوجها ڪنڙا پيو بخشائي، جنهن کي سيد جي اوڪير ان کي لهر نه لوڏو آ، جنهن کي سيد جي اوڪير ان کي لهر نه لوڏو آ، مرشد جنهن جو دستگير يارهين ٻارهين ڪرڻ ثواب آ. سبحان الله. دشمن لاء جيئري عذاب آ. دشمن لاء جيئري عذاب آ. مظهر جان رحمت الله عليه لکن ٿا ته مان هڪ دفعو ستو پيو هيان، خواب ٿو ڏسان ته حضرت مولا علي شير خدا اچن ٿا پيا. سبحان الله. پر سائينء جي سڌي هٿ ۾ هڪڙو بزرگ جو ڪلهو، ان ڪلهي تائين هٿ ڏيو، ان کي سهارو ڏئي وٺي پيا اچن. مون ماڻهو کان مولا علي سائين کي مون سڃاتو، هي ڀر ۾ ڪير آ؟ چئون ته هي حضرت اويس قرني آ. سبحان الله. وري ههڙو تنبو ٿو ڏسان ته ان ڏي پيا وڃون. ڪيڏانهن پيا وڃون؟ دستگير جي يارهين آ، سائين وارا ان يارهين جي محفل ۾ شريڪ. سبحان الله. او يارهين ٻارهين ڪرڻ دشمن لاء جيئري عذاب آ، دشمن لاء جيئري عذاب آ، يار جن مصريون ورهايا کير، تنهن کي لهر نه لوڏو آ، جن مصريون ورهايا کير، تنهن کي لهر نه لوڏو آ. شفيع محمد شاد سڏائي، ڀورل شل بغداد گهرائي، ڀورل شل بغداد گهرائي، ڀورل شل بغداد گهرائي، جنهن جو پير ان کي لهر نه لوڏو آ، جنهن جو سائين شير محمد شاهه آهي پير ان کي لهر نه لوڏو آ. او مرشد جنهن جو دستگير ان کي لهر نه لوڏو آ. يا ايها الذين آمنوا اتقوا الله. مؤمن مان رب جي ڳالهه ٻڌ، مان رب کان ڊڄ. منهنجو خوف دل ۾ ها، ظاهر ڳالهه آ ته ايمان کي سينگارڻ واريون جيڪي به شيون آهن، نماز آ، روزو آ، حج آ، سٺو اخلاق آ، سچ ڳالهائڻ آ، حلال کائڻ آ، پاڙي وارن سان ڀلو هلڻ، ماء پيء جو ادب احترام ڪرڻ، استاد پير فقير جو ادب، نيڪ عمل وغيره، اهو سڀ تڏهن ملندو جڏهن خوف خدا هوندو. الله سائين ٿو فرمائي، مؤمن تون رنگيو پيو آهين، تون سون آهين، توکي هاڻي وري سوني زيورن جي ضرورت آ، اهي تنهنجي لاء سونا زيور آهن، نيڪ عمل. سبحان الله. ڀلا عمل، مون کان ڊڄ، اتقوا الله، منهنجو مون کان ڊڄ، وڪونوا مع الصادقين، ۽ سچن سان گڏ رهو. سبحان الله، سبحان الله. الله وارن جو ٿي. سبحان الله. وڏڙا چوندا آهن، وڏڙا ته يار جيئڻ جي لاء ٽي ڳالهيون هئڻ ضروري آهن. جيئڻ جي لاء. يا ته ڪنهن جي نظرن ۾ رهو. سبحان الله. يا ڪنهن جي دل ۾ رهو. يا وري ڪنهن جي دعائن ۾ رهو. سبحان الله. ٽن شين جو آ. ته ڪنهن الله واري جي نظر ۾ رهي، خدمت ۾ هجي پر خدمت نه ٿو پري آ ته ايتري محبت ڪري اچ وڃ رکي جو هن جي دل ۾ ياد رهي. اها ان کان به پري آ ته ڪم سي ڪم ههڙي محفل ههڙي سالياني سڏ تي ته اچي نه. دعا يا پروگرام شامل ٿي. سال ۾ هڪڙو دفعو ته اچي ڪٿان نه ڪٿان مرشد جي در جي حاضري ڏي. يا نظرن ۾ رهو يا ڪنهن جي دل ۾ رهو يا دعائن ۾ رهو. رب ٿو فرمائي، وڪونوا مع الصادقين سچن جي سنگت اختيار ڪيو، سچن سان گڏ رهو. ڇا جي لاء؟ ته مسلمان مؤمن تنهنجا ٽي وڏا ويري آهن، اول شيطان، ٻئي نمبر ۾ نفس، ٽئين نمبر ۾ 72 گمراهه فرقا. اهي سڀ تو مؤمن جي ايمان جا مخالف ڌاڙيل تنهنجي پٺيان ڪٿي نه ڪٿي هٿ پيو ته ڦاسائين. وڏا جال وڏا رڇ ڦهلائيندا، تون سمجهي نه سگهندين. مؤمن! توکي وڏو خطرو آهي، تنهنجي ايمان کي خطرو آهي. ۽ آئون ته چوندو آهيان ته نفس ۽ پنهنجو شيطان کان به وڏو خطرناڪ نفس آهي. حضرت موسيٰ عليه السلام جڏهن طور سينا جبل تي پئي ويا، شيطان مليو، عرض ڪيائين، موسيٰ عليه السلام توهان الله سان ملڻ پيا ويا، ملو، ڪچهري ڪري جڏهن فارغ ٿيو نه، پوء مون شيطان جو به هڪڙو سوال پڇي ٿو. اهو ڪهڙو؟ چي آئون توکان هي سوال ٿو ڪيان، هي تلار بدين وارا، حيدرآباد، ٽنڊي محمد خان وارا، ماتلي وارا غلط ڪم ڪن ته الزام مون تي ٿا هڻن، چون اهو ڪم شيطان ڪرايو. آئون ته ڪڏهن ماتلي ويو ئي نه آهيان، آئون ته ڪڏهن تلار ويو ڪري مون کي ڏٺو ئي ڪونهي. خامخواه منهنجو نالو ٿا کڻن ته شيطان ڪم ڪرايو، اسان کي شيطان گمراهه ڪيو، وغيره وغيره. هاڻي الله کان پڇين ته هي ماڻهو سڀ منهنجو پيا نالو وٺن، مون کي ڪنهن گمراهه ڪيو؟ چلو آئون شيطان آهيان، ماڻهن کي گمراهه ٿو ڪيان، ماڻهن کي غلط ڪم ٿو ڪرايان ته مون کان اڳ ۾ ڪو شيطان گذريو آهي، چئي ٿي مون کي گمراهه ڪيو. ته رب ڪريم جواب ڏنو انهي سوال جو ته موسيٰ عليه السلام شيطان کي چيو ته تنهنجي نفس توکي گمراهه ڪيو، تنهنجي نفس گمراهه ڪيو، توکي نفس چيو ته تون باهه جي پيدائش آهين ۽ آدم عليه السلام مٽي جي پيدائش آ، نفس انا جو مسئلو بنائي بيٺو ۽ تون ان جي چڪر ۾ اچي وئين، لهٰذا تو چيو ته هائو ائين وري ڪيئن ٿيندو؟ توکي نفس گمراهه ڪندو معنيٰ نفس شيطان کان به خطرناڪ آهي. هي اڄ جيڪو به جهيڙو آهي نه سڀ نفس آهي، نفس جو جهيڙو آهي، نفس جو چڪر آهي. منهنجا پيارا شيطان پنهنجي جاء تي آهي، ان ۾ ڪو شڪ ناهي. رب ڪريم فرمائي ان الشيطان للانسان عدو مبين، شيطان به انسان جو پڌرو دشمن آهي، اهو پنهنجي جاء آهي. منهنجا پيارا جيڪي 72 گمراهه فرقا آهن، نه ڪو منهنجي دعويٰ، نه ڪو سائين پير حامد رضا جي دعويٰ، نه ڪو سائين محمد جي دعويٰ، نه ڪو منهنجا پيارا ڪنهن عالم مولوي جي دعويٰ آهي. مديني واري سائين فرمايو منهنجي امت 73 فرقا ٿيندي، هڪڙي جماعت حق تي 72 گمراهه هونديون. آئون ڪنهن جو نالو ڪونه ٿو کڻان، ماڻهو تاريخ وٺندا آهن مون کان جلسي جي، چوندا آهن سائين اسان جي ڳوٺ ۾ به اسين ٻه ٽي آهيون سني، ٻيا سڀ هو آهن، ائين ڪري جان ڇڏائيندا آهن، ٻيا سڀ هو آهن. پوء آئون هن کي چوندو بابا ائين گهٻراء نه، پريشان نه ٿي، هاڻي هڪڙي جماعت ۽ 72 ۾ فرق ڪونه هوندو، 72 ته سائين گهڻو ٿيندو نه. هڪڙي جماعت 72 ۾ ته گهٽ نظر ايندي نه، جتي ڪٿي گهٽ نظر ايندي شهرن ۾، پر آئون ائين به چوندو آهيان ته شينهن ٻيلي ۾ هڪ به ڪافي. بيشڪ سبحان الله سبحان الله. مديني جي سائين جو سچو غلام ٿئي لهر نه ڪو. سبحان الله سبحان الله. صرف ايمان ڌاري مديني جي سائين جي دستگير جي طاقت کان سواء ٻيو ڇا آهي؟ سائين فرمايو مريدي لا تخف. دستگير جا مريد ڊڄين ڇو ٿو؟ خوف ڇو ٿو ڪرين؟ مان دستگير تو سان گڏ. سبحان الله سبحان لو انڪشفت عورت مريدي، جيڪڏهن تو کي ڪا به مشڪل مصيبت اچي وڃي، سڏڻ ڪم تنهنجو آ، بغداد شريف ۾ همه وقت تنهنجي مدد جي لاء گهوڙو داڙو پاڻي کائي دستگير جو تيار بيٺو. سبحان الله سبحان الله. پير منهنجا بادشاهه جيلاني جليل دادلا درگاهه جا خاوند جا خليل حسيني هيڻو آهيان. اچ واهر ٿيم وسيل، داتا منهنجي دل کي ڏي دلاسا دليل، ذلت ڪيو مذليل، رس بادشاهه بغداد جا. سبحان الله. اهي جوان جيڪي ڀٽائي گهوٽ سڏ ڪيا. منهنجا پيارا، خوف خطرو ڪونهي، تون هڪڙو آهين نه، مان لوڏي هل، مديني جي سائينء جي تعريف ڪندو رهه، اسان نٿا چئون ته ڪنهن کان لٺ هڻي وڙهه، پيارا نه، تون صرف منهنجي محبوب جي تعريف ڪندو رهه، جلسا ڪرائيندو رهه، توکي لهر نه گهلندو. سبحان الله سبحان الله. باقي اهو ڪڏهن به نه سوچ ته گهڻا گهڻا لازمي اهي هوندا. مان تهن ڏسو دادا گهڻا ئي اهي هوندا. هڪڙي جماعت وارا لازمي ٿورڙا ئي هوندا پر ٿورڙا نه آهن گهڻا. ٿورڙا نه آهن سائين جي عشق محبت وارا پنج به انت گنج. پيارا مسلمان ڀائرو! رب ڪريم فرمايو، اهي 72 جماعتون به تنهنجون دشمن، شيطان به دشمن، نفس به دشمن، تنهنجي ايمان جو، ۽ وري جيڪڏهن تون تقويٰ ڌاري، تقويٰ واري جا اڃا وڏا دشمن، ته هاڻي جي تون چاهين ٿو ته منهنجو ايمان بچي، ته ههڙن الله وارن جي دامن ۾ چنبڙي پئه. سبحان الله سبحان الله سبحان الله. الله وارن جي هٿ ۾ هٿ ڏي. خدا وارن کي ويجهو ٿي، وڪونوا مع الصادقين جيڪي مون سان منهنجي محبوب سان سچا آهن، انهن جو سنگت اختيار ڪر، انهن جي دربارن ۾ آ، انهن الله وارن سان سنگت رک. ڀٽائي صاحب ٿو فرمائي ته ڪتو ٿي گذار وڃي در دوست جي. سبحان الله سبحان الله. ڪتو ٿي گذار وڃي در دوست جي يار ڪن وڍين ته به ڪڇ جڪي نه ڪي پر ڪتياڻي پار. صبح ويندا شڪار من وٺي نين پاڻ سين. سبحان الله سبحان الله. فرمائي ٿو يار وي وڃي وٽ تل قلم جني جي هٿ ۾ انگ مٽوئي اڳيان وري واري ٻيا لکن پنو سو پاڙين جنهن ۾ ملڻ محمد جو. سبحان الله سبحان الله. هل ساڻ دل دڪ هلي ٿا ڄاڻن، نه هل ساڻ ٻين متان هلي حال وڃائين. درگاهه ڪروڙي شريف آ خيرپور ضلعي ۾. اهي به جيلاني سيد ۽ حسينڻ گهوٽ رحمت الله عليه. سائين وٽ هڪڙو فقير آيو. 60 سال. چيس مون کي جلدي آ، مون کي ڌاڳو وٽي ڏي مان ويس. ٻيا ماڻهو ويٺا ها، لين لڳي پئي. پر هن فقير باهه ٻاري ڏني. فقير ترس، فقير ترس، هي اڳ ۾ آيو، هي اڳ ۾ آيو. سال فقير زياده آ، چيس مون کي مجبوري آ، مون کي جلدي آ، وڃڻو آ. سائين ڌاڳو ته ڏنس پر پڇيس ته تنهنجي عمر گهڻي آ؟ چي منهنجي عمر 60 سال آ. چي اسان جي دربار ۾ تو گهڻي دير گذاري؟ چيس 5 منٽ 4 منٽ. مون کي ٿي ويا. فرمايو، فقير صاحب هاڻي قيامت جي ڏينهن تون پنهنجي اها 60 سال عمر به وزن ڪرائجان، اسان وارا هي 5 منٽ به تو لاء. سبحان الله سبحان الله. اسان جي دربار ۾ توکي 5 منٽ، جيڪا ذاڪري پيرن جي دربار ۾ تو هي هيترو وقت گذاريو آ، اهو سڄو هڪڙي پاسي تنهنجي سڄي زندگي. سبحان الله. يمانا. صحبت با اولياء. بهتر از صد ساله طاعت بيريا. سبحان الله. مولانا رومي. فرمائي ٿو صد ڪتاب صد ورق هوء دل را جان بي دلدار ڪن. مغزار مرد ها. نبي هرگز نه شد مولائي روم تان غلامي شمس تبريزي نه شد. سبحان الله سبحان الله. ڏاڍا الله خير فرمائي. توکي پنهنجو عقيدو، عمل، تقويٰ بچائڻو آهي ته ڪنهن نه ڪنهن الله واري جي هٿ ۾ هٿ ڏيڻو آهي. الله واري جي سنگت ۾ هليو آ، خدا واري جي صحبت ۾ هليو آ، رب تنهنجا ٻيڙا پار فرمائي. الله سي منهنجي اوهان جي حاضري قبول فرمائي. پروگرام جيئن هوندو اڳتي انشاء الله سائين وارا هلائيندا. الله سائين اوهان جي منهنجي حاضري قبول فرمائي. واخر دعوانا ان الحمد لله رب العالمين.